Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Je suis revenue avec cette nouvelle vidéo. Toujours avec le régime, avec l'équilibre. Avant de commencer, n'oubliez pas de liker, s'abonner. Et bien sûr, le régime, تخلي لي في commentaire bien sûr. Voilà. Alors, dernièrement, j'avais un petit problème. اللي يوقع كاع الناس اللي بدات les régimes après. Le corps تاعي ولف le régime. Alors c'est pour ça. حبست موليتش ننقص. C'est-à-dire la balance موليتش تتحرك وليت في le même poids. Même avec un régime sévère, même avec un régime équilibré, ça marche pas. Voilà. Alors après ma recherche, قالوا لي plutôt plusieurs personnes, des spécialistes, il faut faire une pause. J'ai fait une pause pendant une semaine, حبست le régime, de faire attention et tout. J'ai mangé tout. J'ai mangé les frites, j'ai mangé les chocolats, j'ai mangé tout. C'est-à-dire qu'il m'a continué à couler avant. Après cette semaine, j'ai commencé un nouveau régime sévère. Alors qu'avant, ma كانوش ينفعوني. كي وصلت هذيك c'est-à-dire حبس le poids تاعي même سييت درت ريجيم سيفير ما نقصت به puis كي درت هاد l'astuce une semaine pause j'ai mangé tout. Voilà, après بديت هذا le régime directement بديت le régime sévère هو régime التفاح et vraiment عطاني نتيجة رائعة بيه pendant 5 jours. هو ريجيم في 5 أيام نقصت فيها 4 كيلو. وهنا هاد لو ريجيم على حساب لو بوا كي يكون زايد بزاف تنقصو بلوس. باغ اكزومبل عند 100 عند 90 ايتو تنقصو بلوس. مي كي تجي عند 80 70 وهود يبدا هنايا الدهون المستصعبه ستادير ما تنقصش بزاف. Et malgré ça, alhamdoulilah, نقصت بهذا le régime 4 kilos pendant 5 jours. Mais avant de commencer, alors هنا صورت لكم les 5 jours نيشان حتى كملتهم وشفت l'efficacité تاعه. عاد باش حطيتها لكم ما نديرلكمش حاجه بلا ما نجربها. Mais attention كي نعطيك حاجه c'est-à-dire هادو les régimes sévères لازم toujours تحترم. كي يقول لك فطور تفطر لازم تحترم هذوك المقادير ولا هذوك الوجبات ما تزيد ما تنقص. D'accord. Alors هنا عندنا le premier jour. Toujours je commence ma journée avec de l'eau et du citron. هاد العادة سواء كنتي en régime ولا équilibré ولا sans régime ولا هذه ماشي مليحه غير باش تنقصي، هذه مليحه للذات. الماء دافي والليم ستادير هذه لازم تولي اون هابيتود عاده مليحه لا ديجيستيون مليحه بزاف هاد العاده. alors هنا le petit déjeuner pour le premier jour عندنا un café noir sans sucre كي نقولوا يخلعوني لي بغوا يديروا ريجيم ويقول لك لا مش نشربوا شويه سكر. mais non le régime ça marche pas avec le sucre, ça marche pas avec le pain et tout, faut comprendre ça. alors هنا عندنا le café sans sucre avec une pomme حبه تفاح وعندك قهوه. اللي ما ينجمش القهوه ينجم يدير لاتاي. انا لو تي سون سكر ما يفوتليش مي لو كافي سافا. كاين اللي عنده الكونترير ينجم يشرب لاتاي سون سكر افيك اون بوم. ابخي عندنا الفطور تاع النهار الاول عندنا دو بوم زوج حبات تفاح. هنا التفاح ما يهمش احمر اخضر ما يهمش التفاح ليسونسيال زوج حبات تفاح دو بوم فطور. وعندنا تاني زوج حبات تفاح في العشاء. الوغ النهار الاول اون مونج ريان ما ننسوش شرب الماء. عندك 3 لتر باغ جور. الوغ لو بروميير جور عندك زوج حبات تفاح فطور وزوج حبات تفاح عشاء. بيان سور عندك 3 لتر تكملهم تاع ما باغ جور. هنا رانا في لو دوزيام جور. الوغ لو دوزيام جور عندنا toujours je commence ma journée avec de l'eau et du citron.
Après le petit déjeuner, le deuxième jour, toujours un café noir sans sucre et une pomme. Alors toujours la même chose, le petit déjeuner presque tous les jours kif. Alors le deuxième jour, نجمي تزيدي حليب. Je préfère pas. Alors نجمي تزيدي الحليب. Alors régime fait حليب avec du café, juste deuxième jour. أنا شربت هكا كافي نوار، اللي نجم لاتيه يشرب لاتيه مع حبة تفاح. Turn this room, turn it to an ocean. Let me float around. Eyes closed, like we're dreaming even when we're not. Alors الفطور تاع دوزيام جور عندنا زوج حبات بيض بايضين بيان سور، وعندنا اون سالاد فيرت. كي نقول لك اون سالاد فيرت با طوماط، اون سالاد فيرت سيتادير تو سكي فير. الوغ هنا درت اون سلطه عاديه، سلطه خس، درت معاها خيار ودرت معاها البسباس. بوغ الفينيغريت ما درتش الزيت، درت خل وملح ولا سيترون وملح مع زوج حبات بيض. كي نقول لك دو زو ما ديريش ثلاثه، ما ديريش وحده، زوج حبات بيض. مش عارفه علاه كاين بزاف اللي يبغوا يخالفوا، عندك زوج وحده ثلاثه il faut respecter les mesures. Voilà. Alors le dîner du deuxième jour, toujours mes chéris du deuxième jour, de tous les jours عندك de pommes. كل عشاء عندك زوج حبات تفاح، ما كاش قهوه، ما كاش لو غوتي تاع العشيه. فوالا. Alors toute la journée تشربي الماء، عندك 1 لتر دمي حتى الفطور و 1 لتر دمي حتى العشاء. الماء هو اللي يعاونك. والفطور عندك العشاء tous les jours عندك 2 pommes. نروحو le troisième jour. Toujours je commence ma journée avec de l'eau et du citron. Le petit déjeuner ou la fator sabah toujours, kahwa kahla, café noir sans sucre avec une pomme. Alors pour le fطور ou الغدا, le déjeuner تاع le troisième jour, عندك une soupe. Alors هنا الشوربة عادية نصبتها كيما نديرها في رمضان. عادي درت فيها بصل، درت فيها طوماط، درت فيها كاروت، درت فيها ان مورسو دو بولي، لي زيبيس، القزبر اي تو. ابخي صفيتها، عاودت رميت القزبر والنعناع، خليتهم غلاو. ابخي خليت لي زونفون درت لهم شوربه، درت لهم فيها شوربه، وانا كليت جوست لا سوب وحدها. الوغ هنا عندك في الفطور عندك لا سوب مع ان مورسو دو بولي. الوغ هذا لو مورسو دو بولي تنجمي ديري مرقه وتقلعيه، تنجمي ديري طاجين وتقلعيه. انا درته مع شوربه طيبته وغادي ناكله مع لا سوب. جام بيان الشوربه ولا لا سوب افيك دو بولي. وكاين اللي يبغي ياكلها وحده ياكلها وحده. الوغ هنا توي لي عندك ليسونسيال ان مورسو دو بولي اي لا سوب. حاجه ناكد عليها نسيتها، لا سوب شوربه ما درتش فيها اوكين غوت لويل، ما درتش فيها ولا قطره تاع زيت، درتها بلا زيت. تحقيش تقلي، ديري بصله، ديري لو بولي تاعك وطيبيها عادي في شوربه. انا ما في رمضان نديرها بلا زيت، درت فيها لا طوماط كونسونطري aussi وي. و فوالا لو ديني ولا العشاء توجور عندنا دو بوم، ما يتبدلوش دو بوم، ما تاكلي غيان دو تو. شربي الماء هو اللي يعاونك، لاستي روحك فشلتي، الماء هو اللي يعاونك. داكور. الوغ ديجا رانا في لو 4 جور، ما باقي والو. 4 جور بدينا لا جورني تاعنا مع الماء، دو لو تياد افيك دو سيترون. اللي ما عندهاش لو سيترون تنجم دير خل التفاح. à l'occasion j'ai essayé درت une petite cuillère تاع خل التفاح، والله العظيم ما
j'ai pas pu ما نجمش نفوتها. كاين اللي موالفها انا ما نجمش نفوتها. alors je préfère le citron ولا الماء وحده الدلو تياد ما دافي وحده دافي bien sûr. Toujours, quatrième jour, le même petit déjeuner, une pomme et le café sans sucre. Le café bien sûr sans sucre dans le thé. الغدا ولا الفطور ولا le déjeuner تاع le quatrième jour, toujours كيما le troisième jour. Non, كيما le deuxième jour, عندنا une salade verte مع زوج حبات بيض. داكور دو لا فينيغريت درت خل وملح زيتون وبيان دو سيترون اي دو سيل الليم والملح زيتون درت فيها خيار وبسباس لا ميم شوز. توجور لو ميم ديني نفس الحشا عندنا زوج حبات تفاح دو بوم. Alors voilà, on est aujourd'hui le 5e et le dernier jour. Alors le 5e jour, toujours je commence ma journée avec de l'eau et du citron. مدافي والليم ولا مدافي والخل. علي كوراج لي في ما تكرهوش ما تملوش. غادي كي تكملوا لي 5 جور غادي تفرحوا بالنتيجه اللي وصلتوا لها. مليحه بزاف غادي تفرحوا. Voilà le petit déjeuner, toujours عندنا le café noir sans sucre avec une pomme. وهنا الغداء ولا le déjeuner تاع le dernier jour. هنا عندك du poisson. Alors le poisson كانوا عندي لي فيليت سول طيبهم كاع للدار. هنا كليناهم في رحبه سيتي تري بون. alors هنايا درت شويه زيت زيتون درت قليت معاها الثوم درت معاها une cuillère تاع طوماط كونسونطري. après j'ai ربيت حبه طوماطس وراني نقلي فيها. فوالا ما زدت فيها غير ديتو ما زدتش فيها الماء. درت فيها لي زيبيس سكنجبير فلفل فلفله حمراء وملح بيان سور. ابخي ندير لي مورسو تاوعي تاع لي فيليت سول نديرهم مع لا صوص ونغطي عليها. سيتي تري فاسيل اي سيتي تري بون سيتي ديليسيو. ميم الغراوين عجبوهم. فوالا نغطي عليهم ونخليهم الوغ هنا نقص النار باش ما ينحرقوليش لي مورسو تاوعي. ندير لاصوص فوق سي تري فاسيل ا فير. فوالا وهنا ندير لهم الزعتر بيان سور عطاهم واحد لو مانيفيك. الزعتر بيان سور يابس. فوالا وبعد قلبت هذوك لي مورسو تاعي عاود غطيتهم زيد شويه على النار باسكو تطلقوا الماء باسكو هذوك لي مورسو فيليت سول طلقوا لي الماء تاعهم. الوغ هنا نقص للنار ونخليهم يطيبوا على خاطرهم. فوالا هنا نقلب لي مورسو باش يطيبوا مليح. سي بون ابخي فوالا شوفوا هنا شعل طلق لي الماء. فوالا هنا نزيد للنار ونخليهم ينشفوا باش تنشف. سيتي ترو بون. انا كليت افيك مي زونفون ميم هما عجبهم. انا بيان سور كليت سون بان ناكد لك عليها سون بان. فوالا
Alors ها هو الغدا تاعي تاع لو dernier jour. عندك du poisson avec une salade verte. هاي لا salade verte ما درتش فيها لا طوماط. toujours une salade verte. بغيتي تزيدي خيار تزيدي بسباس مي با لا طوماط. ودرت فيها جوست دو فينيغر خل والملح سيتو ولا سيترون والملح سيتو. فوالا بالصحة والراحة. الوغ جربوا هذا لو ريجيم لي تري افيكاس. راني نقول لكم فيه عن تجربه باسكو جربته، ما نديرلكمش حاجه مانيش مجربتها. بزاف اللي سقسوني شدرتي باش نقصتي شدرتي باش نقصتي. بزاف الناس اللي كيما قال لك راهي محتاجه الان كونساي، محتاجه الواحد عنده ليكسبيريونس في هذا لو دومين. الوغ لا انا راني نجرب وراني ندير لكم ستادير صوالح اللي خرجوا عليا وعجبوني نديرهم معاكم ونبارطاجيهم معاكم. فوالا سيتي تو بور لو مومون. كان هذا هو الفيديو تاع اليوم. بيان سور هنا الحشا توجور ميم لو 5e جور عندك 2 بوم. الوغ هنا كي تكملي 5 جور دو ريجيم. الوغ ابري سي 5 جور دو ريجيم عاود يولي لو ريجيم اكيليبري، ستادير عاود يبدي لا سيمين تاعك كيما كنا équilibré avant, c'est-à-dire الصباح tu prends le petit déjeuner avec du café sans sucre, avec du pain complet. الفطور تاكلي équilibré والعشاء تعشي ياغورت ناتور avec du sport. فوالا انا هذا لو ريجيم درت معاه اون سول فوا لو سبور، ما نكذبش. درت فيه 5 ايام، درت خطره سبور نقصت فيه 4 كيلو في 5 جور. ان شاء الله يعجبكم لو ريجيم تاع اليوم. جربوا، خلوا لي في لي كومونتير، بارطاجي لو ماكسيموم باش تعمل فائده. ديروا لي لايك، ابونيفو سور ما شين. اي ملاحظه اي حاجه عندكم خلوها لي في لي كومونتير افيك بليزير. شنقول لكم prenez soin de vous, gardez le sourire, je vous aime et à la prochaine vidéo inchallah. Say what you wanna say to me now.